محمد دے دل دا سہارا بطولے محمد دے دل دا سہارا بطولے علی اے سمندر کنارا بطولے محمد دے دل دا سہارا بطولے محمد خود محمد آتا ہے محمد دے دل دا سہارا بطولے علی اے سمندر کنارا بطولے سبحان اللہ محمد دے دل دا سہارا بطولے محمد دے دل دا سہارا بطولے علی سمندر کنارا بطولے سہارا بطولے میں کیا آنکھاں کیا ہیں خدا دی رضا ہے تیرا کن تو افضل اشارا بطولے سبحان اللہ اجازت ہوئے تا شیر پڑھا نصر تشریح تا کرنی بھی نہیں اے میں ورکی پاک تھوڑا زیغم ہے کہ جیڑا کلام لکھنا ہوں نصر نہ ہو سبحان اللہ ہے من کن تمالا جنا نے بھولایا من کن تو مولا جان دے رہے نا جنا بھولایا گلو نامستے ہے من کن تمالا جنا نے بھولایا لفظ میں استعمال کیتا ہے کافیہ جڑا ہے اندھی تھوڑی جی وضاحت کرا ایک شاہ پھٹ بنجے تے لوک بنجے جلے نلبے بندے آدم صبر کرو آپ نتے راسی ہے ٹھیک ہے نا صحیح بھائی نتے کو ذہن ہی رکھیں ہے من کن تمالا جنا نے بھولایا انہا چہرے غاصب نے خود کو حجت نہ لکایا غاصب نے خود کو حجت نہ لکایا او دشمن علی دانتارا بطولے غاصب نے خود غصب کی تحت نا غاصب نے خود کو حجت نہ لکایا او دشمن علی دا نتارا بطولے محمد دے دل سبحان اللہ فاری حیاتی کیا بات ہے بھائی
سر تو چل پی تھوڑا تھوڑا سبحان اللہ مکے دی مدینے دی ایک عورت سیدہ بتول ولی سین سیدہ فاطمہ الزہرا صلوات اللہ علیہا کو آدھی ہے بھائی عرب دے بڑے بڑے سرداراں دے رشتے آندے پن توجہ ہوئے نا عرب دے بڑے بڑے سرداراں دے رشتے آندے پن تے پتہ نہیں کیڑا خوش نصیب ہو سی او کتنے وڈے ستارے دا مالک ہو سی جن دی دلہن دو بن سی او کتنا وڈا تخیل دیکھیں بیگم میرا او کتنا وڈا خوش نصیب ہو سی جن دی بارات تھوڑے تھے آ سی سیدہ کون ہے کون ہن رشتے آنے پہن کہندے نال تھوڑا آقا ہو سی بطول ہوں دیئے سچی بطول کرنا جھوٹ بولیں دیئے سیرہ لاو یا نہیں نہ سہی جھوٹ بول نہیں سنگ دی جو بطول ہے سچ ویداس نہیں سنگ دی جو راز پہلے افشان نہ ہوئے آشکار نہ ہوئے کیونکہ عرص پہ رشتہ تائز دیا آئے سبحان اللہ سبحان اللہ یاد یہ کونو سی سائن ایدہ موڑا حلا کے جلے پوچھے کونو سی سائن ایدہ موڑا حلا کے یاد یہ سمجھ تیری وچ بس یا گل سماسی سمجھ تیری وچ بس یا گل سماسی علی مولا علی مولا دل کھول کے اونچا کھول کے کھول کر کے سارا حلالی بلالی لال کے نارے شبیر نبی دی امن دا کعبہ جیندہ رہا میں مجھا لگے بار بار حکم ہی بارگاہ داخل میں شاید تھوڑے بندہ نا جنہ سنائے انہا دا حکم تھا بینہ سنائے جو کونی چار پانچ بندہ سنائے سارا نہیں سنائے کسی دا پڑھوں نا آتے زور دینا اٹھا دا کرم ہے شبیر نبی دی امن دا کعبہ محمد مصطفیٰ دی شبیر کون ہے مولا علی اکبر دریہ خان آلے و کچھی آلے و لازم نہیں واجب نہیں آو جا بے کیونکہ محمد رحمت اللہ العالمین جی رہاں گا ہم شکالے ہو کوئی ہم نکابہ ہونا چاہیے گل لو تھوڑا بریک رکھ بچڑا آواز دیں تھوڑی ایکو گھٹا دے آواز بریک کر دے تھوڑا دیا جتنا سیٹو سنگ دے کر دے با جتنا ٹھیک تھی ونی خراب نہ کر دے توجہ جی شبیر نبی دی کسی دا چاہیے ویسا ہوں تو روبائی تو با لالا دی ملنگ سے ہون ٹھیک ہے نا ریٹھے نا پہلے رولا کی تھی بیٹا سامر دا کو ہی جاتے ہیں اتن کو دھار جاتے تھیں در میں دینا ایک کو نمی جا ہے میں انہا دی دی گیا کرنے بات جیویں دی لاکھ ہیں کس کس کو مارو گے ساری قوم ہو سینی ہے سبی کرنے لے سارے کو دی بنا لے بات ہوں گے اسا خاندانی دا کر اسا کیوں دے ہوں کہیں کو تو جو ہے نا جی مولت ذکر جی رشوہ کہوں دی ہے یار سیر تحلا ہو کچھی آلے آج کل بندہ کنتے بنے زاکر ساؤں ڈالے کلے ونے پونے لائی بازے کلے ونے پونے سن دے رانے شکورے روپیہ ہی مولا نڈی ویسی بیٹھے ہی بے جی شبیر نبی دی امن دا کعبہ چلو بس سنو بھائی
شبی نبی دی امن دا کعبہ حسین دے ہے چمن دا کعبہ کریسی عرفان سجدہ یوسف شبان وچ آئے حسین دا کعبہ سبحان اللہ ادھے من دی تمہید ہے تے وقت میں قصیدہ کلیاں پڑھی وینا جہاں دے حکم ہے کہ قصیدہ کیسر بھائی دی جو لیجے بڑی محبت کی دی مولا سلامت رکھے یارہ شبان المعظم نو اس علی العظیم اللہ نے کریم کربلا حسین بادشاہ نو نور محمدیت ددو جا ظہور عطا کیتا ہے چلو سوکھا کراں یارہ شبان نو اللہ نے توجہ سے اللہ کریم نے سید بادشاہ گئے نا قیامت ایک سلوات پڑھو توجہ جی میں آپ کیا کرنا یارہ شبان نو جیندہ رہویں اس اللہ نے حسین بادشاہ نو علی اکبر دیتا ہے جیندہ رہویں جی جڑے بندے میرے دے دے بیٹھے انہاں دی تن دھیان مجلس والے پاسے کیونکہ نگاہ جن تے ٹر ونجے دماغ نہیں ٹر ویندا نگاہ ذاکر والے پاسے تے پھر ذہنی مجلس ہی ذہن مجلس ہی تے عبادت ہوسی عبادت ہوسی اللہ تعالی محمد رسول بسم اللہ کر آباد حسین بادشاہ نو اللہ نے یارہ شبان نو علی اکبر پوتر دیتا ہے حسین بس میں تمہید موکر علی قصیدہ پڑھتا حسین پوتر کو جھولی پاتی بیٹھے مخدرات عصمت و طہارت صلوات اللہ علیہ بیبیاں اکٹھی آئیں میں بسم اللہ کرا حسین بھیڑا دو بالکل برائن نہیں ہوگا سیدھا بھیڑا دو بھر جائیاں دو کنیزاں دو دیکھ کے جڑی گل کریں دے قصیدے دے مطلع مکھڑے چ آغاز اچھ ایک لفظ دو استعمال تین ایک لفظ مصور مصور دمانی ہے تصویر بناوانا لا بیا لفظ ہے تصور تصور دمانی ہے خیال ان توارے کوئی مصور ہی بیٹھا ہو دی تصور ہی بیٹھا ہو دی ٹھیک ہے نا جڑا او خلاف دے دمانی دس چھو رہے حسین بھر جائیاں دو بھیڑا دو کنیزاں دو دیکھ کے جڑی گل کریں دے ہوں دا حدیہ روحانیت بری سلوا ہائے ہائے سلوات میں جگی سے پڑھی ہے کیسی ہے مصور دا تصور ہا اوہا تصویر اکبر مصور دا تصور ہا اوہا تصویر ساؤنڈ لال کے کیتا ہے میں خدا سمجھ نہیں آتی مصور دا تصور ہا اوہا تصویر اکبر شبیے میں رو دیکھتا خیر ساؤنڈ لال جو کرے بیٹھا شبیے مصطفیٰ مل گئے بات ہے بھائی تھوڑی تھوڑا دیا بچڑا آواز تھوڑا دیا لیتے ہلکا دیا سبحان اللہ مصور دا تصور ہا توجہ اوہا تصویر اکبر ہے شبیہ مصطفیٰ Yeah.